سلام علیکم، حال شما خوب انت؟ زبردست انت۔ ایش زاہدان خیابان نبوت، شہرک جوشکاران بوتہ۔ شپے نیما یکے شتہ گسے تہا و اے زاگانی پت زندانی شتہ پہ زندانا، راہبازے۔ اے شپ آئی زندان نوبت بوتہ۔ شتہ زندانا و یکے آتہ و یکے بوتان، دو بوتان، گیشتر بوتان، ظالمے و ایشانا وابے تہا کشتہ و تیرے توارے ہم نہ بوتہ۔ ایشانا کشتہ، ہشت نفرا کشتہ، سئے بچکا کشتہ، سئے جنکا کشتہ، ماسیش کشتہ و بلکش۔ و ایش ہما گونڈ گونڈکا جونٹے تہا تیر جتہ۔ تیر جتہ ءُ کشتہ۔ و گڑا لوٹتہ بنش دنت، ہمارا نہ توانتہ و معلوم نہ و شتہ۔ و ایشرا مچیں بلوچاں لوٹیت کہ چست بینت و ایشی مردم پدا گردنت، اے قاتل ءَ و کہ کارا کرتہ و پکر زورنت کہ ایشی انون ہرچی کہ بوتہ، ہرچون دشمنی بوتہ، کینگی بوتہ یا وامی بوتہ، اے باید اے رازے کشتن و اے زاگانی کشتن چونت وقت انت، بلوچستان تہا باز بوتہ۔ پاری نہ پیراری سراوانی تہا یکے وتی ماتوا و وتی گوارانا کشت۔ و ہمے برانی سالا خواشی تہا یک گونڈیں زاگے کشتہ بوت۔ اے بلوچ جنگ یو مگہ داشتہ، بلوچ جنگ شوت یک رسمے داشتہ، اے رنگ نہ بوتہ کہ ہر کس را کشن۔ و جنین زاگ میار بوتہ، گونڈیں زاگ میار بوتہ، کس اشان نہ کشتہ، وتی ہونی آناں ہم کس دیستہ گوں جنین زاگی گوان نہ گپتہ، نہ کشتش۔ ایشی ہرچی ہست اشانی باید ودی بیت و باید مچیں بلوچ یکے ادگرا دست بہ دست دینت کہ رنگے قاتل جینت، رونت ایران تہا اے کارا کنن، جینت افغانستان یا جینت پاکستان۔ اے مچ بلوچ سی بینت و انشاءاللہ اے کہ معلوم بوت کہ چنین است و چنین مردم انت، ایشانا ودی کننت و ایشانا باید انشاءاللہ کہ ایشانی جزا دین۔